السلام علیکم جناب، میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ سنگت کیا حال چال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرینے ہیں سارے دوست ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ سٹارٹ کرینے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا چینل پہوڑ بادشاہ کر گھنسو سبسکرائب۔ تے جیڑھے دوست ساکوں فیس بک تے ݙیہدے پئن، انہاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا پیج پہوڑ بادشاہ فالو کر گھنسن۔ تے اڄ دی ویڈیو کرینے سٹارٹ۔ تے اڄ تہاکوں ہک آیا ودا میں ہسپتال۔ میں کہتا ہسپتال دے وچ تھوڑا دوائی گھنݨی ہئی۔ ہسپتال چوں گھنݨی ہئی دوائی ہیپاٹائٹس بی the. تے ہݨ رولا سویر دا آیاں تے اڄݨ وداں تھی سئیں کن ہسپتال وچ۔ دوائی والا کوئی جیڑھا نا کم تھوڑا سدھا نہیں تھیندا پیا۔ تے اڄ 2 مہینے تھی ڳئے میں بھڄ بھڄ تے نا تھکا کھڑاں۔ ہک واری آنے ول آہدن اڳلے مہینے آوائے، ول آنے ول آہدن اڳلے مہینے آوائے، سمجھ نہیں آندی کیا کریندن۔ تاں باقی دوستاں نال ہک ڳالھ ہئی جو اے ݙیہدے پئے وے، اے ساݙا لودھراں دا سب توں وݙا ہسپتال ہے سئیں، ڈسٹرکٹ لودھراں۔ ایں ہسپتال وچ آیا ودا میں دوائی گھنݨ سپیشل۔ پی سی آر کروا ڳیا میں، اڄ 2 مہینے تھی ڳئے پی سی آر تھئے کوں۔ تے حالی تائیں میکوں دوائی نہیں ملدی پئی۔ تے انہاں دا کیا کروں؟ کیویں دوائی ݙیسن؟ کوئی دوست مشورہ ݙیو ہاں میکوں۔ باقی سنگت مہربانی کیتی کرو یار، تھوڑا جیہاں سپورٹ کرو، چینل ٻہوں ٹھڈا تھیا پئے یار، کوئی سمجھ نہیں آندی پئی بھئی کیا تھیندا پئے۔ 40، 50 توں اتے ویوز نہیں آندے۔ تے اگر کوئی جیڑھا نا بھرا میݙا یوٹیوبر جیڑھا ہے، او ویڈیو میݙی ݙیہدا پئے، تاں او مہربانی کریسی، میکوں تھوڑا جیہاں ݙسیسی کہ میں ہاں نواں بندہ یار، میکوں سمجھ کائنی حالی پوری کم دی نا۔ تاں او تھوڑا جیہاں میݙے نال کوئی تعاون کریسی تاں اوندی مہربانی ہے۔ تاں میݙے نال رابطہ کریسی، میݙے نال تھوڑا جیہاں ݙسیسی، میکوں ڈسکس کریسی انہاں بارے، چینل دے بارے، جو ویوز کیوں نہیں آندے پئے۔ تیݙے محبتاں ہن جیڑھے دوست ساکوں سپورٹ کریندے پئے وے، تاں مزید وی جیڑھے دوست نہیں سپورٹ کریندے پئے، جنہاں تک میݙی ویڈیو پڄدی ہے، تاں مہربانی کریسو، تاں چینل سبسکرائب کریسو، ویڈیو واچ۔ بھائی، تہاݙی محبت ہے جیڑھی ساکوں گھلی ودی ہے، باقی اساں کیڑھے کھاتے تے ہیں سئیں؟ تاں ایہا مہربانی کیتی کرو، محبت کیتی کرو، تے ماڑے بندے دی سپورٹ کیتی کرو یار۔ تاں ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ، اوں ویلے تائیں ساکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔